مرحبا بكم على chaîne YouTube La Valeur Absolue. La Valeur Absolue, c'est une chaîne YouTube. تلقاو فيها des résumés du cours, explications du cours bien sûr, des exercices, correction d'exercices, correction de concours, correction de devoirs pour tous les niveaux, mais 7e année de base, حتى يكشي للباك في plusieurs matières, maths, sciences, physique, arabia, français, anglais, économie et gestion. ما تنساوش باش de vous abonner à la chaîne, de partager les vidéos et de mettre surtout la mention j'aime. Et l'abonnement, c'est pour recevoir tout ce qui est nouveau. اليوم اخترت باش نخدم درس géométrie première année اللي هي notion جديدة. درس هذا تنجموا تلقاوه au début à la fin pardon du premier trimestre ou à la début deuxième trimestre. Donc موجود في الزوز. J'ai préféré le mettre noir sur blanc, rien que le cours. اليوم لأول مرة يظهر لي الفيديوهات الكل تلقى فيهم des exercices d'application. لكن هوني j'ai choisi de faire le cours pour bien assimiler le cours. ومن بعد prochaine vidéo inchallah باش تلقاو فيها correction d'exercice. OK? Donc عنوان الدرس هو quand vous êtes en train de le voir, rapport trigonométrique d'un angle aigu, relation métrique dans un triangle rectangle. Donc les rapports trigonométriques d'un angle aigu, c'est une notion tout à fait nouvelle pour vous. En ce qui concerne les relations métriques dans un triangle rectangle, شفتوهم عملوا العلاقات القياسية في المثلث قائم. شفتوهم مع درس بيثاغore. Donc, نبداو première partie. Puisque je viens de parler d'un angle aigu, ما فماش ما أحسن من triangle rectangle pour illustrer les angles aigus. شو معناتها un angle aigu? نذكروا ce que c'est qu'un angle aigu. C'est un angle qui est strictement compris entre 0 et 90 degrés. لكن أنا j'ai choisi في الدرس هونيا أني نحط 0 و 90 كمان اللي هما ماهمش aigu. لكن باش تنجموا خاطر تستعملوهم في الفيزيك تستعملوهم في d'autres matières وانتم مستحقينهم en fait في des exercices هونيا. ساعات تلقى exercice ماهوش بشرط يهي un angle aigu. D'accord? Donc أنا حطيتهم mais je précise bien l'angle aigu c'est un angle qui est strictement compris dans la mesure est strictement comprise entre 0 et 90 degrés. Donc je vais considérer un triangle rectangle ABC avec ce qui est sûr بما أنه المجموع بما أنه la somme des angles c'est 180 degrés et j'ai un angle de 90 degrés donc impossible باش الآخرين يكونوا أكثر. الزوز باش نلقاوهم أصغر من 90 donc des angles aigus. Je vais travailler sur l'angle C هذا اللي ملونته أنا بالأخضر. Donc je peux travailler sur A, c'est la même chose. لكن كي ناخذ l'angle C عندي اللي مقابل السي ريتو اللي مقابل السي وين الكورسور. دونك اللي مقابل السي هو ce qu'on appelle le côté opposé اللي مقابل opposé. D'accord? نتوما تعرفوا كلمة opposé في الكلمة في العداد. عندي مقابل 3 وناقص 3. Donc l'opposé de 3 c'est moins 3. هوني بالنسبة للكوتي هو المقابل. Donc j'ai le côté opposé هو AB le côté opposé AC. يعني هنا وقت اللي نجي باش نحكي على كلمة opposé راهو il faut dire opposé à quoi. مش نجي angle opposé sauf si j'écris l'angle déjà كتبته donc واضح اللي أنا نحكي على هذاك كيما توا نحكي على C. Donc le côté AB c'est le côté opposé à C. Le côté BC اللي هو مجاور بجنبه بما أنه النقطة C تنتمي ليه. Donc le côté CB c'est le côté adjacent. عندي adjacent opposé والAC في أي مثلث قائم الضلع اللي ماهوش في الزاوية القايمة يتسمى وتر سي l'hypoténuse. Donc on va relire نكتبها صغرونا هوني ها شنو مكتوب. Le côté AB est le côté opposé à l'angle C. Le côté BC est le côté adjacent à l'angle C et le côté AC est l'hypoténuse du triangle ABC. On est d'accord là-dessus? توا باش نشوفوا حاجة جديدة باش نعطيوها اسم باش نعطيوها وجه. كي واحد يقول لي راكم نهار كامل نتوما تسمعوا فيها كلمه كوسينوس سينوس تغزل الكالكولاتريس تلقى مكتوبه سي او اس كوس تلقى سين تلقى تي تانجون تي ا ان شنية هذم اكيد راك تتسائل شنية. اي بان سو سون دي رابور. شنو معناتها رابور؟ معناتها ضلع طول ضلع على طول ضلع يعطيني حاجه باش نسميها باش الناس الكل تعرف تسميها. دونك on appelle cosinus de l'angle C le rapport BC sur AC. اسمه كيك كي نقسم BC على AC يتسمى cosinus C اللي هو le côté adjacent sur l'hypoténuse.
Donc, on appelle cosinus de l'angle C noté cos C, le rapport BC sur AC égale côté adjacent sur hypoténuse, ou en abréviation, يعني باختصار باختصار adj sur hip. نجم ناخو كان هذه adj وينو ناخو ا دي جي تنجم نكتبوها خاطر بعد باش نحكي لكم على فازه فيها ا دي جي سور اش اي بي. نخليكم تعملوا حاجه معايا بيان سور هكا مانيش كاتبتها. دونك ادج سور ايب adjacent sur hypoténuse. مش لازم الكتيبه هذيك الكل الطول هذاك الكل. On appelle sinus de l'angle C noté sinus C SINC le rapport AB sur AC côté opposé sur hypoténuse. نجم تكتب OP sur YP IP. دونك إب أنا هذه حاجة تعلمتها ملي في عمركم وقت اللي قرينا لي بول كوسينوس وسينوس البروف كان يقول لنا سينو بيب كوس أجيب. دونك سين شنو معناتها سين إب اللي هي أوبيب أوبوزي على ليبوتينوس كوس أجيب دونك أدجاسون على ليبوتينوس. هكاك باش حفظت بهم وقعدت حفظتهم من وقتها. Ensuite, tangente de l'angle C, notez tangente C, le rapport AB sur AC اللي هو l'opposé à l'adjacent. Côté opposé sur côté adjacent. وهذه زدتها أنا من عندي cotangente de l'angle C. Bien sûr موجودة la définition de cotangente. أما d'une manière générale ما نعطيوهاش في الدرس. Vu اللي عندي définition بتاع tangente والtangente والcotangente هما مقلوبين بعضهم. 1 sur tangente تعطيني cotangente. Donc cotangente de l'angle C, notez cotangente C, le rapport AC sur AB qui est égal à côté adjacent sur le côté opposé. توا باش نشوفوا les rapports trigonométriques des angles appelés usuels. الزيرو وال90 نحبكم تتبعني خاطر دوما باش نعملهم وحدهم. عندي بالنسبه للانجل زيرو السينوس هو زيرو والكوسينوس 1 اللي توها سينوس زيرو كوس ا. وبالنسبه ل90 العكس السينوس هو 1 والكوسينوس زيرو. انسويت كيفاش التابلو هذايا تحفظوه ريتوه هذا الطرف هذايا كيفاش باش نوريكم كيفاش تعملوه تك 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 ومش لازم تقعد تحفظ ولا تجي الكالكولاتريس. داكوغ نكتبوا دونك 30 45 60 كتبتهم منظمين هاك من الصغير للكبير. اوكي سينوس الاولى والكوس الثانيه داكوردو زاده باهي. من بعد شوش نعمل معايا ولا ماخذين ورقه وستيلو ما خاطر سينو اون غانيغا ريان دو تو راه باهي استديتكم سايي جات الورقه حتى كان ما استعملتوهاش من الاول. تو واش عملت كتبت 30 45 60 وسينوس وكوسينوس احفظوها هكا جوست تحفظوا التابلو هذاك. من بعد شوش نكتب 1 2 3 1 2 3 dans l'autre sens. ça y est vous y êtes ok. توا باش نقسمهم الكل على 2 تك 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 sur 2 sur 2 sur 2 وين الكورسور sur 2 sur 2 sur 2 sur 2 sur 2 sur 2. من بعد نجي نحط هاك الخيمه نتاع الراسين كاري نقول الخيمه ديما دونك راسين كاري راسين كاري راسين كاري راسين كاري راسين كاري راسين كاري. الراسين دو 1 هي 1 دونك تلقاها 1 demi racine de 2 sur 2 racine de 3 sur 2 وبعد العكس racine de 3 sur 2 racine de 2 sur 2 1 demi. هاكا من غير ما تقعدوا تحفظوا فيها سهله الحكايه. نعاودها رابيدوس نعاودها رابيدمون 1 2 3 3 2 1 1 2 3 3 2 1 ريتو الحفاظه فما غنيه دايوغ هاك. بعد نقسم sur 2 الناس الكل ما نحط راسين للنيميراتور للناس الكل اي لو تور جوي عندي سينوس والكوسينوس. اوكي باهي. بالنسبه للتانجنت ها باش نشوفوا توا قاعده تخليني نحسب التانجنت اللي هي القاعده الثانيه توا في لي بروبريتي. نمشيو لي بروبريتي رابيدمون. دونك اول بروبريتي اهم حاجه هذه كان يلزم اكتبوها في بانكارت كبيره وعلقوها قدام البيرو نتاعكم. علاش؟ باش ما تكتبوش حاجه همش نقول لكم عليها توا. عندي سين كاري دو اكس بلس كوس كاري دو اكس ايغال 1. يعني مش معقول انك تحسب كوسينوس والا سينوس نتاع انجل وتقول لي il est égal à 2,5 ولا il est égal à 1,01 ولا il est égal à 1,5 ولا il est égal à angle aigu يبدا هو مثلا angle 36 degrés وتقول لي moins 2. هو رابور نتاع دي ديستانس. دونك مادامو ايغو مادامو من 0 ل 90 مادامو السينوس والكوسينوس نتاعو بوزيتيف واصغر من 1 سورتو اصغر. باهي جوست باش نتفاهموا في حاجه هنا. علاش حطيت لكم او ايغال؟ حطيت لكم او ايغال خاطرني فك التابلو اللي سبق حطيت لكم الصفر و90. اما راهو اونغل ايغو ما بين الصفر والواحد ستريكتومون يعني ماهوش يساوي 1 وما يساويش 0 يبدا ايغو. لكن لونغل 0 السينوس هو 0 والكوسينوس 1 واللونغل 90
السينوس 1 والكوسينوس 0 هيك علاش حطيت لكم supérieur ou égal. حطيت لكم l'inégalité large كبرت فيها l'inégalité كنت large فيها داكوغ. مي أهم قاعدة كوس كاري بلس سين كاري إيجال 1. هذه أقعد أغني فيها وحدك حتى تحفظها داكوغ. انسويت إن تتذكروا التابلو اللي عملناه قبيله قلت لكم تنقول لكم كيفاش تحسبوا التانجونت. التانجونت هي سينوس على كوسينوس. كيفاش هالحكاية هذيا؟ أنا التانجونت كعطيت الديفينيسيون قلت هي لوبوزي على adjacent. أي برا نقسمهم الزوز على ليبوتينيوس ولات عندي أوبوزي على ليبوتينيوس سور adjacent على ليبوتينيوس اللي هي سينوس على كوسينوس. هكا ولا؟ Bien sûr pour x différent de 90 degrés علاش؟ خاطر انا حكيت لكم قبيليك اللي انا باش ناخذ لي زانجل من صفر ل 90 لكن كي ناخذ ان انجل ايغو مادام ما فماش 90 مادام التانجونت اكزيست توجور. اوكي ب ensuite C et A sont complémentaires معناتها leur somme est 90. وشكون احلى illustration لهاللي complémentaire من triangle rectangle. كي ناخذ triangle rectangle بالصفه عليا عندي ال A و C sont complémentaires الصم تاعهم 90 degrés. هكا ولا؟ دونك شوف السينوس نتاع سي. السينوس نتاع سي مش قلنا هو AB على BAC. كي نحسب الكوسينوس نتاع الA هاو لوبوزي الكوسينوس نتاع السينوس نتاع سي وتوا باش نحسب الكوسينوس نتاع الA ولا لادجاسون هو AB دونك AB sur AC هاكا قد بعضها. سينوس سي هي AB sur AC كوسينوس A هي AB sur AC والعكس صحيح. دونك يبداو دو زونغل complémentaires. Le cosinus de l'un est égal au sinus de l'autre et inversement. يعني sinus de l'un est égal au cosinus de l'autre. Hop, نرجع لها فيسا. Donc si C et A sont complémentaires, leur somme est 90 degrés. On a cos C égale sinus A et sinus C égale cos A. Ok? B. توا هذا كله جديد. لاحظتوا في البروميير اني هذه البارتي كلها جديده. Donc c'est une chance pour vous de bien travailler cet exercice. ماهوش مستحق برشا بريروكي. باش نمشي للبارتي الثانيه اللي مستحقه دي بريروكي حاجات قريتوها قبل لكن حاجات انا متاكده اللي نتوما كنتوا فاهمينها بالكدا اللي هو بيتاغور وما ادراك ما بيتاغور. Donc, les relations métriques dans un triangle rectangle. Je vais considérer un triangle ABC, rectangle en A المرة دي مش في البي كيما قبيله. H le projeté orthogonal de A sur BC. Donc هيك تصويره قدامنا. عندي ABC rectangle en A وخذيت المسقط العمودي لو بروجيتي orthogonal. للي يتسائل شنو هي بروجيتي orthogonal هو المسقط العمودي ل A على BC. يعني كأني صورت ارتفاع. J'ai tracé la hauteur issue de A. AH c'est la hauteur issue de A. الارتفاع الصادر من A. أول حاجة بالطبيعة ما يلزمناش ننساوها ويرحم ويدي بيتاغور اللي عطانا ريلاسيون كيما هكا مكنتنا أنه من بعد باش نلقاو دوطر ريلاسيون باش نوليو نلقاو لي ريلاسيون مش كان في تريونجل ريكتانجل. ان شاء الله العام الجاي تشوفوها في لي فورم ديال الكاشي ولا ما عادش ياخذ تريونجل ريكتانجل كبر الحكايه لتريونجل كيلكونك عام مثلث عام. مي احنا توا باش نشوفوا بيتاغور. دونك بيتاغور شي يقول AB au carré plus AC au carré égale BC au carré. دونك تعرفوها واكيد راكم تمشيو تغنيو فيها اصلا. انسويت الفورمول الثانيه زاد اللي شفتوها عملناو لانه كيفاش نطلع طول الارتفاع AB fois AC égale AH fois BC. D'accord? Ensuite, عندي 3 formules توا جدد اللي هما كيفاش نخدموهم démonstration نتاعهم الكل ريت هذوما الاربعه démonstration نتاعهم تتعمل بالكوسينوس والسينوس en considérant le triangle rectangle ABC, le triangle rectangle ACH et éventuellement le triangle rectangle AHB. شوش عندي l'angle هذايا AHAB ريتوها. Je peux montrer qu'il est égal à l'angle CACB. قد استعملوا لي دو تريانجل تلقاهم قد بما انهم يتشاركوا في النقطه B. نفس الشيء بالنسبه ل AHAC l'angle هذا اللي est égal à B. كي تستعمل هذاك وتعمل لي كوسينوس وسينوس والتانجنت باش تلقى لي ريلاسيون متريك. دونك الثلاثه الاخرانيين هما AH au carré égal AH au carré هذا الارتفاع au carré égal HC fois HB. يعني الA والB والC ما عنديش جملة عندي كان المسافة تاع H على B وعلى C وعلى A. نجم نلقى لي كوتي عندي دو كوتي نلقى لو troisième. Ensuite عندي AB au carré ويني AB au carré égal BH fois BC fois BC. D'accord? وعندي AC au carré égal
AC au carré, Winnie, égale CH fois CB. D'accord? Donc, هذوما les relations métriques dans un triangle rectangle. نجموا bien sûr يلزمنا نحفظهم خاطر باش نستعملوهم برشا. وهكا نكونوا وصلنا لاخر الفيديو. كما قلت لكم المره هذيا متعمده ما فماش كوريكسيون ديكزرسيس على خاطر باش الدرس هذايا يلزم بما انه حاجه جديده يلزم نخصوا له حتى دو زوتر فيديو. انا نوعدكم فيديو ان شاء الله نجم نعمل دو فيديو كوريكسيون ديكزرسيس سور لي rapport trigonométrique d'un angle aigu, relation métrique dans un triangle rectangle. Les séries باش تلقاوهم sur notre plateforme sur le site www.lvaacademy.com. مش كاين لي سيري هذوما باش تلقاو d'autres matières, باش تلقاو d'autres séries corrigées. Bien sûr, une correction, c'est une exclusivité pour les abonnés de la plateforme. Pour les autres, vous trouverez les résumés, vous trouverez les séries, les exercices. Vous pouvez faire ces exercices et vous allez surtout trouver sur notre chaîne YouTube et sur la plateforme les vidéos راهم موجودين على البلاتفورم. يعني توا ما عادش تمشيوا للشين يوتيوب برك, تنجم تمشي للشين يوتيوب او تمشي للبلاتفورم تلقى فيها لي فيديو. من السيتيام اني حاليا حتى كشي للبروميير اني ou prochainement pour les autres disciplines. Donc نلقاو les vidéos sur YouTube, نلقاو les vidéos sur notre espace www.lva-academy.com. ما تنسيوش de vous abonner à la chaîne et pourquoi pas de vous abonner à la plateforme pour pouvoir accéder aux corrections et les exercices. Si vous avez aimé la vidéo, il suffit de mettre la mention j'aime, de la partager avec vos copains et surtout de vous abonner à la chaîne. Bye bye, نتلاقاو في فيديو جديدة.